السلام علیکم دوستو، کیسے ہیں آپ؟ میں ہوں فاروق اور آپ دیکھ رہے ہیں فاروق مولانا آفیشل۔ سب توں پہلے ایں کوئل کوں تساں آج میں آپ کے سامنے ایک ویڈیو لایا ہوں، جس میں آپ دیکھیں گے کس طرح ایک جاپانی اے اندر والے پاسے اس طرح ٹرسی ویندی۔ جی دوستو، اے ہݨ ݙیہدے پئے وے محنت تے اے ہݨ یوک کے ساݙے کول اے لا کے ایندے پردے کوں ریپیئر کر گھدے۔ تے انشاءاللہ تھوڑی دیر تئیں اے خشک تھی ویندے۔ باقی اللہ جیڑھا کم ہے ایندا او کریندے ہیں۔ پردہ ایندا بالکل نفیس جیہاں، زیادہ اساں اینکوں کجھ کر نہیں سڳدے۔ تھوڑا جیہاں چھیڑو تاں پردہ لڳا ویندے، جیندے وجہ نال ساکوں ٻہوں زیادہ مشکل اے تھی ویندی کہ ایندا پردہ آندا کونی پیا مارکیٹ وچ۔ تاں جیڑھی شے وی اساں لیندے ہیں، او کھڑنا کونی، کیونکہ ایندا پردہ ہے ٻہوں زیادہ خراب تھیا ہے۔ لہذا اساں سلیکون گرم کر کے لیندے پئے ہیں۔ جی دوستو، کوئل فٹ تھی ڳئی ہے۔ ہݨ ایندے اساں کوئل دے جیڑھے کنیکشن ہن، او کریندے پئے ہیں۔ تے نال ہی تہاݙے کولوں چھوٹی جی ریکویسٹ وی کریندے پئے ہیں کہ ساݙے چینل کوں سبسکرائب وی کرو، نال لائک تے شیئر وی کیتا کرو۔ تے امید کافی ہے بھئی اساں بڑی محنت نال میں ایکوں بݨائے۔ اگر تساں ساݙی ویڈیو کوں لائک کریسو تاں انشاءاللہ اس توں زیادہ اچھیاں ویڈیو تہاݙے کیتے بݨیندے رہ ویسوں۔ جی دوستو، ہݨ ݙیہدے پئے وے۔